احمد کے گھرانے سے وفاداری نہ چھوڑیں گے۔ ناجائز مفادات دے پرستار لوگیں اور او لوگ جیڑھے جاہل ہن، ایہو جھیں لوگیں آل محمد دا بڑا نقصان کیتے۔ سمجھ آندی پئی میرا جملہ تہاݙے تک پہنچے؟ اڄ 7 محرم ہے، کربلا اساں لوگیں دے سامݨے پیش پئے کریندے ہیں۔ کربلا کیا ہے؟ کربلا دین اسلام دی مکمل تفسیر دا ناں ہے، مکمل قرآن دی تفسیر دا ناں ہے کربلا۔ اور میرے دوستو، اللہ تہاݙی زندگی دراز فرماوے، اللہ تہاکوں قرآن سمجھݨ دی توفیق عطا فرماوے۔ بڑا چیلنج ہے ایں جملے دے وچ جو کربلا وچ جنہیں آل رسول کوں ماریے نا، انہیں مارݨ آلیں دے وچ کوئی ہک بھی غیر مسلم نہیں، یکے مسلمان ہن، سارے قرآن خوان ہن، سارے نمازی ہن، سارے دے سارے اپݨے نال ہوں ویلے قرآن چئی ودے ہن۔ صرف قرآن خوان نہیں، قاری قرآن ہن، حافظ قرآن ہن، مفتیان دین ہن، جنہیں فتوے لکھ لکھ کے ݙتن جو رسول دی مہر دا سوال واجب القتل ہے۔ ارمان ایں چیز دا ہے، ارمان ایں چیز دا ہے۔ جنہیں مونڈھے تے ݙٹھا ہا نا، اوہی ولا آئے کھڑے ہن مارݨ واسطے۔ میں جملہ ہک آکھاں، میرے دوستو ناراض نہ تھیوائے، میں ہتھ بنداں، سید آں، قرآن چا میرے سر تے رکھ، میں قرآن چا کے ہیں جملے دی ذمہ داری ݙینا اور ولا کتاباں ونڄ کے پڑھیں۔ اڄ کل نیٹ دے اتے تمام حالات تیرے سامݨے ہن۔ ہک جملہ میں آہداں، یقیناً اگر کہیں کوں ناگوار گزرے تاں غصہ نہ کریسے، تحقیق ایندی ضرور کریسے۔ ایں کربلا اچ جیڑھے فوج یزید دے جرنیل آئے کھڑے ہن نا، جرنیل جیڑھے فوجی دستے سنبھالی کھڑے ہن، انہیں دی توں ہسٹری تے انہیں دے شجرہ نسب کوں پڑھیں، اے جتنے آئے کھڑے ہن، اے صحابہ دی اولاد ہئی، کسݨ آلی رسول دی اولاد ہے۔ ناراض نہ تھیویں، ساݙا کہیں نال جھیڑا نہیں۔ میں تاں اتنے تک آہداں جو اگر علی دا کوئی پتر ای حسین دے قتل وچ شامل ہووے ہا، اساں اوکوں ہیں صف وچ کھڑاؤں ہا جیویں باقیاں کوں کھڑائے۔ امام حسین کوں اساں صرف اے نہیں جو ایں واسطے منی ودے ہیں جو سید ہے، اساں ہیں واسطے منیے سے جو محمد دے دین دا وارث حسین ہے۔ جیندے بارے خود نبی فرمایا ہا، دنیا آلے، الحسین منی وانا من الحسین، میں حسین وچوں ہاں، حسین میݙے وچوں ہے۔ لحمہ لحمی دمہ دمی۔ اے صرف دھی دا پتر نہ سمجھاہے۔ حسین تے میݙا وجود علیحدہ علیحدہ ہے، گوشت وی ہک ہے، خون وی ہک ہے۔ سمجھ نہیں پئی نا؟ أنا حرب لمن حاربهم۔ جیڑھا ایندے نال جنگ کریسے، یاد رکھاہے، اوندی میں محمد نال جنگ ہے۔ او حسین آ کربلا اچ، اے اڄ ستویں دی رات آندی پئی ہے، حسین دا پاݨی بند ہے، دریا تے پہرے ہن، جرنیل کھڑ ڳئے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ کیا جرم ہا بتول دے پتر دا؟ پاݨی تاں اسلام وچ کافر تے بند کرݨا ہی جائز نہیں۔ کیوں؟ ہر ذی روح دا حق ہے۔ زندگی دا علاج ہے پاݨی۔ حیوان پیوے پی سڳدے، آزادی ہے۔ انسان پیوے پی سڳدے، کاں مسلک دی ڳالھ نہیں۔ ڳالھ ہے انسانیت دی۔ انسانیت دے ناطے نال حسین پاݨی دا حقدار ہے۔ کیا جرم ہے بتول دے پتر دا؟ ہر کوئی پیندا پئے مݨ دریا تے، حیوان ہی رڄ کے پئے پیندن۔ حسین دی 4 سال دی دھی تسی ہے، 6 مہینے دا اصغر ہی تسا ہے۔ کیݙے غیرت مر ڳئی ہے مسلمانیں دی، کیݙے ڳیا ہا او دین؟ کلمہ پڑھ کے کیوں بھلائے نے؟ کیا قرآن انہیں کوں نہ ݙسیندا پاݨی دے بارے؟ رب العزت دی قسم ہے، کیان حسینی، جیندے اچ کل رات کن پاݨی مک ڳئے، چھوٹے ٻال تسن۔ تساں تاں سارے ذاکری اڄ تک سݨدے آئے ہو نا جو ستویں کن تسن سید۔ میں اپݨے اکھیں نال جیڑھا جملہ پڑھے نا، 4 محرم کن بھیݨ بھرا پاݨی پیوݨا چھوڑ ݙتا۔ کوشش کریندے ہن متاں ٻچے واسطے بچ ویندا ہووے۔ تیمم نال نماز پڑھدے ہن، پاݨی نہ پیندے ہن جو چھوٹے ٻالیں واسطے بچ ونڄے۔ مسلمان، آپ انصاف کر جو بتول دے پتر دا جرم کیا ہے؟ وہندے دریا دی کندھی تے تیمم کر کے نماز پڑھی۔ اللہ تعالیٰ گریہ قبول فرماوے۔ طاقت نہیں لیکن کوشش کرینداں میں ݙو جملے مکاݨ دے تیرے سامݨے پیش کراں۔ 80 ٻال خشک جام چئی ودن، ہر عطش دی آواز ہے۔ حسین دی دھی دے اتے ہنج لڳدی ہانے۔ آہدن معصومہ، تیݙے چاچے تے ہنج ڈھیر ہے، ساکوں پیاس مار مکائے، ساݙا جگر کٹیج ڳئے، ساݙے جگر اچ بھا ہے، تیݙی ہنج ڈھیر ہے، چاچے کوں آکھ پاݨی گھن آوے۔ میکوں ایں عظمت دے سٹیج دی قسم ہے، سارے ٻالیں دے پاسے ݙیکھ کے آہدی ہئی، میݙا اصغر ہی تسا ہے۔ جݙاں پاݨی مل پوسی اصغر کوں پچھے ݙیساں، تہاکوں پہلے۔ کوشش کریندی پئی۔ قافلہ انج دستہ بݨا کے ماتمی، حسین دی دھی اڳوں ٹرے ہا۔ العطش دی آواز نوحہ بݨدی ہئی۔ آ کھڑدی ہئی جناب غازی دے خیمے اچ۔ چاچی دے سامݨے آ کے پچھیا، چاچی، میݙا چاچا نہیں آیا؟ ہاں، میݙی دھی، اڄݨ تئیں نہیں آیا۔ چاچی، میݙا چاچا آوے تاں میݙے چاچے کوں آکھ پاݨی گھن آوے۔ چاچی، میݙے سارے ساتھی وی تسن، میݙا اصغر وی تسا ہے۔ منہ چم کے آکھے ہا، معصومہ، ہݨ آسی نا، آکھساں پاݨی گھن آسی۔ اٹھ دفعہ آئی ہے، چاچی آہدی رہی ہے، اڄݨ نہیں آیا، آسی پاݨی گھن آسی۔ رب العزت دی قسم، جݙاں ناویں دفعہ آئی ہے نا، اوں ویلے ٻیا وس نہ لڳدا۔ ام البنین دی نونہہ قرآن چاتے، قرآن پڑھݨا شروع کیتس۔ ایہو سوچا ہس جو حسین دی دھی ہے، اے معصومہ ڄاݨدی ہے جو جے تک قرآن پڑھیجے ہلیسی کائنا، او تک قرآن پڑھساں جے تک غازی نہ آسی۔ عباس آسی تاں قرآن بند کریساں۔ پڑھدی رہی فضل دی ماں قرآن، کھڑی رہ ڳئی ہے معصومہ۔ الایا نس چاچی دے نال، پاݨی منگیا نس۔ جݙاں تھک پئی ہے، ولا پچھوں تے منہ کر کے آہدی ہے، ہݨ میں غریب ہاں، ہݨ چاچی میݙی ڳالھ نہیں سݨدی، ہݨ پچھاں ول ڄلو پاݨی نہیں ملدا۔ پچھوں تے ولݨ دا ارادہ کیتس۔ جناب غازی اندر داخل تھئن۔ رب العزت دی قسم، قرآن بند کر کے فضل دی ماں اپݨے ہاں نال لائے، اکھ وسدی پئی ہئی، روندی ہوئی سامݨے آ کھڑی ہے عباس دے۔ عباس آلے پاسے ݙیکھ کے آہدی، عباس، اڄݨ تئیں توں جیندا ہیں؟ غازی تڑپے، فضل دی ماں، تیکوں جیندا نظر نہیں آندا۔ بی بی آہدی، اگر جیندا ہوویں ہا تاں سکینہ ناویں دفعہ خالی نہ ونڄے۔ رڄ روندے غازی آہدے، کیا کراں؟ ٻاہر وینداں اجازت منگداں، آہدے میݙا اکبر رہ ڳئے۔ کہیں ویلے آہدے میں قاسم اوکھا ڄائے، کہیں ویلے آہدے عباس توں میݙی کمر دا زور ہے، کہیں ویلے آہدے عباس توں میݙی فوج دا جرنیل ہے۔ بتول دے پتر کوں روندا ݙیہداں، اجازت نہیں ملدی، خیمے آنداں، معصومہ دے ویݨ نہیں کھڑݨ ݙیندے۔ کیا کراں، میں مجبور ہاں۔ کیویں ونڄاں میدان آلے پاسے؟ چاچے دی ڳالھ سݨیس۔ آہدی ہے، چاچا، اگر اجازت گھن ݙیواں، پاݨی گھن آسو؟ منہ چم کے فرمیندن، کوشش کریساں۔ آہدی، آؤ میݙے نال۔ مکاݨیاں ہݨ میݙے نال تھیواہے۔ رب العزت دی قسم ہے، چاچے کوں گھن آئی ہے۔ کمرے بنی ہاشم آ کھڑے خیمے دے اندر۔ حسین دی 4 سال دی دھی، جیندا قد چھوٹا ہا، خشک مشک چائیس۔ جناب غازی دا قد مشہور ہے، بنی ہاشم وچوں بلند ہا۔ رب العزت دی قسم ہے، عباس دے پاسے ݙٹھس۔ غازی سمجھے کجھ آکھݨا چاہندی ہے، معصومہ دے پاسے ݙٹھے نے، منشا سمجھ ڳئے عباس۔ انج جھکے جیویں نمازی تشہد اچ ٻہندے، ݙوہیں ہتھ معصومہ دے قدمیں تے آئن۔ معصومہ مشک پواوݨ لڳی ہے، کنڈ دے پچھوں ݙٹھے بتول دے پتر، ݙوہیں ہتھ کمر تے رکھ کے سݙ مارے، سکینہ! کیا پئی کریندی ہے؟ بابا، چاچے کوں مشک پویندی ہاں۔ کیڑھے پاسے بھڄیندی؟ پاݨی آلے۔ پاسے، کیوں پاݨی منگویندیں، اصغر تسا ہے۔ اتنے تئیں قریب آ کھڑن، اپݨی دھی کوں چا کے ہاں نال لائس۔ منہ چم کے فرمیندے، سکینہ، اصغر ڈھیر پیارا ای؟ بابا، کائنات قربان کر چھوڑاں، میکوں کائنات توں ڈھیر پیارا ای۔ میݙا امام آہدے، کتنا سن ہے تیݙے بھرا دا؟ 6 مہینے۔ منہ چم کے میݙے امام فرمائے، سوچ کے ٹوریں، نہ تیݙا بچݨے نہ میݙا۔ بابا اجازت، ہک واری میݙے چاچے کوں بھیڄو، پاݨی گھن آوے۔ اس علاقے آلے آؤ، ٻہوں اوکھی اجازت ملی۔ دستور زمانے دا، جیں ویلے کوئی جرنیل فوج دا ونڄے میدان اچ یا کوئی سپاہی ونڄے، اپݨی زرہ پا کے ویندے، ہتھ اچ ڈھال چا کے ویندے، تلوار ہتھ اچ پیندے۔ رب العزت دی قسم ہے، انداز اچ تیاری کیتی اس۔ زرہ نس پائی، نیزہ ہتھ اچ آ، ہک ہتھ اچ تلوار آئی، مونڈھے دے وچ مشک بھتیجی پوائی ہے۔ علم عباس سنبھالے، ٹرݨ دا ارادہ کیتے، ہر بی بی آ کے ارد گرد ہالا پائے۔ رب العزت دی قسم ہے، جتنے جوان ٹردے رہ ڳئے نے، ویݨ کائنا نے کیتا۔ جݙاں غازی ٹرݨ لڳے، ہر بی بی the ہتھ اپݨے سر تے آئے، ہکل مار کے آہدیاں، وا حجابا، ہائے او ساݙا پردہ، عباس ٹریا ویندے۔ غازی، تیرے بعد ساݙے پردے دا نگران کون ہے؟ اے ݙکھے بھیݨاں، رب العزت دی قسم ہے، بھیݨیں کوں روندا ݙٹھیس، سامݨے آ کھڑیا تے غازی کیا تلوار میکوں ݙے۔ چپ کر کے عباس ݙے چھوڑی ہے۔ بھیݨ سامݨے ول آئی، آہدی ہے، عباس کولوں تلوار جو گھدی آئی، اے ݙسا میݙے غازی لڑنا کائے نہیں؟ سید آہدے، لڑنا ہووے ہا میں اکبر نہ مراواں ہا، اگر لڑاوݨا ہووے ہا میں قاسم اوکھا نہ چاواں ہا، اگر لڑاوݨا ہووے ہا میں عون محمد نہ ٹوراں ہا۔ آہدے، میں لڑاوݨا نہیں میݙی بھیݨ، اگر لڑاواں یاد رکھیں غازی اتھ لڑنے، بدلے تیں شام ݙیوݨے۔ میں آہداں اتنا لڑے جتنے توں بدلے ݙے سڳیں۔ رب العزت دی قسم ہے، اس انداز اچ تیاری کر کے ٹر پیا عباس۔ جیں ویلے آخری قنات دے دروازے تے آیا ہے، عباس ارادہ کیتا ہے جو گھوڑا قنات توں ٻاہر گھن آواں۔ اوں ویلے بھیݨیں سارے ہر پاسوں ولھیٹ ڳئن۔ عالیہ سیݨ سامݨے آ کھڑی ہے، ہتھ جوڑ کے کھڑی آہدی ہے، بھیݨیں دا ماݨ، او سلامت رہویں، ہک منت مشیرت لائی ونڄ۔ آہدی کھڑی آئی، کل ملݨے نہ زیور، ہائے او قیدیاں والے، جیویں پاوݨے ہن سمجھائی ونڄ۔ منزل ودھا رووݨ دی، ایویں رو جیویں بتول چاہندی ہے۔ رب العزت دی قسم ہے، اڄ بخیہ چھٹا ہوئس، اڄ پاسے توں ہتھ چمیا ہوئس، اڄ نبیاں دے سلطان دے وال کھلے ہوئن، اڄ نبی تاج لہا کے روندا ودے، آہدا ودے، ہائے او میݙا غریب حسین۔ کہیں ویلے آہدے، ہائے او میݙیاں پردے دار دھیاں۔ رب العزت دی قسم ہے، روندی وی کھڑی ہے تے آہدی کھڑی ہے، بھیݨیں دا ماݨ سلامت رہے، ہک منت مشیرت لائی ونڄ۔ آہدی آئی، کل ملݨے نہ زیور، ہائے او قیدیاں والے، جیویں پاوݨے ہن سمجھائی ونڄ۔ رو کے کھڑی آہدی، تیݙے ٹر ونڄݨ دے بعد اساں ٹرݨے سوڑیاں، ہائے او ڳلیاں وچ تے کیویں ٹرݨا ہے میر ݙکھائی ونڄ، جیویں ٻولݨے نال او شرابی دے ساکوں ٻولݨ میر سکھائی ونڄ۔ اللہ تیݙی مکاݨ قبول فرماوے۔ بھیݨیں دا سلام کر کے غازی ٹر ڳئے۔ مݨ دریا تے آئے، آ کے مشک پاݨی دی بھری اس، گھوڑے دی کنڈ اچ ہتھ مار کے آہدے، توں حیوان ہے، توں نہ پی۔ پچھوں تے منہ کر کے آہدے، کیویں پیواں، توں وی تسا ہے۔ بتول دا ٻچڑا تسا ہے، اوندیاں دھیاں تسیاں ہن۔ وفا اچ فرق آہدے، میں پاݨی نہ پیساں۔ عباس گھوڑا موڑا ہے۔ جیں ویلے خیمے دا رخ کیتا ہے، ایݙوں عمر ابن سعد علیہ تے لعنت کرے، ایں کمینے 4000 تیر انداز کوں آکھے، تیر چھوڑو، حسین دا سپاہی پاݨی خیمے نہ گھن ونڄے۔ ایݙوں چار دا اشارہ میرے غازی جو خیر ہووے۔ نعرۂ تکبیر بلند تھیوے، آہدا لڑدا ودے۔ رب دی قسم ہے، ہر پاسوں تیر وسن۔ کوشش ودا کریندا ہا، مشک بچ ونڄے، پاݨی گھن ونڄاں۔ ہک کمینے کھجی نال لک کے دھوکا ݙتا ہے۔ وار کیتے، غازی دا سڄا بازو قلم تھئے۔ عباس مشک ݙوجھے مونڈھے سنبھالی ہے، اللہ وی سنبھالے۔ ٻئے نال وت وار کیتے، غازی دا ݙوجھا بازو قلم تھئے۔ مشک دے تسمے اپݨے منہ وچ پائے نے، سینے نال علم سنبھالس۔ کوشش ودا کریندا ہا جو پاݨی گھن ونڄاں۔ ٻئے نال وار کیتے، اوں غرد مارے، عباس دی پیشانی اچ لڳے۔ عباس دا علم جھک ڳئے۔ ہݨ تیر نال مشک دا پاݨی لڑھ ڳئے۔ عباس دی آواز آئی اے، گھوڑا میکوں خیمے نال گھن ونڄ۔ او میکوں حسین دی دھی توں شرم آندی اے۔ سر ماریس مولا، نوکر دا آخری سلام ہووی۔ کوشش کریندا پتہ جیکوں اڄݨ دی ہنج نہیں آئی، ہنج آ ویندی ہووے، بخشش دا سامان بݨ ونڄے۔ رب العزت دی قسم ہے، آہدے میݙا آخری سلام، میݙا امام آہدے غازی حوصلے نال لاویں، میں وی آہدا پیاں۔ کیا سمجھدے جو حسین سوکھا ڳئے؟ رب العزت دی قسم ہے، فوج نال لڑدا ڳئے، فوج ہٹیندا ڳئے، تلوار چلیندا ڳئے، عباس دی لاش تے اوکھا آیا ہے۔ آ کے بھرا دا سر چا کے جھولی اچ پائس۔ اتنا غریب ہو ڳیا ہا، سݙ مار کے آہدے، غازی ہݨ میں غریب ہاں، غازی ہݨ میݙی کمر ترٹ ڳئی ہے، غازی میݙیاں بھیݨاں کلیاں رہ ڳئین۔ عباس آہدے، مولا منت لا، میݙے اکھ چوں تیر کڈھ۔ میں اکھ اچ